Abdallah. ظلمت ڈاڈے بس اتنا کرم کمائی رہویں غم بین بھرا دے اجڑن دا ساری قوم دلے کھچ پی اکبر دے زخام دا واسطہ ہی کردار دا اکبر کر سکوں ان نقش قدم تے قوم دا توں ہر شک جوان ٹرائی رام سیداں آزاداراں دی نگری اون دا واسطہ پہلے نا جندیا منتا منے دیو کوشش کرائے سارے مومے روندیاں کھنا لامین دور وکھے بن بازو جھڑنا اوکھا ہے تے عباس دے جھڑن دا واسطہ ہے سارے پردیاں تے ماں شرط ہونی اندے علام دا پہرا لئی رام بابا جی موت حق جڑے بزرگو مالک تو رسایا سارے سرنت قائم رکھے جڑے جوانو جوانی مانو لیکن موت حق ہر مومن اپنے لگ دیا نو آدے میں کو مر ونجن دے بعد کربلا دا کفن پوائے آدھے ہو این دعا تے پتہ لگ ویسی چاچا سائیں کتنے مومن کتنی محبت نال آمین بیٹھے آدن تے کو مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دی سے کچرائے اندے شہر دا کفان نصیب کریں ایویں نیک نصیب بنائی رام تکواس تے سین دے پاسے دا اے جدان دعا تائیں تائیں پہنچے طالب دوارس بھیج دیویں وقت قائم نہ ڈھیر بلائی رام اللہم صلی اللہ محمد آل محمد وکیل حسین تے بی بی آلی ادا تے جدن ترکو فادو پیا بہن دیر یا باس بنے جیان دے رکھ سار چمیندہ جوانی ہو بیڑا نصیب ہو اللہ جنگی ہو اللہ راضی ہو اللہ راضی ہو بہن دیر عباس بھنے جی اندے رخسار چمیندہ ریا چاچا سین دل چ درد ہوندے بندے پند کاران دین بھائی جان درد نہ ہویا تر کوئی نہ ہویا اوکھا جی مضمون ذمہ لین جیڑا بندہ اجن تک ہے نہیں کر سنگا جدا پیو تے پتار تھیو لے گئے آ بھین دے خیمے گیا گل لا کے بھین لرا سن کو
پیو فضال دا روندا شاباش اے عطا ہے اے عطا ہے تیرے بہناں تے اللہ راضی ہوے اللہ راضی ہوے بہناں نصیب ہوے بہناں نصیب ہوے بہناں نصیب ہوے اللہ راضی ہوے بابا جی پاک ممبر گواہ ہے ارادہ کچھ ہو رہی میرا بھائی حکم کیتے چلو انہوں نے حکم دی تعمیل کر دے ہوئے ایک جملہ ماتم دا ازادار ماتمی حسین بادشاہ دے جتھاں کہن دا دل کرے اتھا کے باوے میں کدی آوان والے ازادار کو نہ روکے نہ میری اوقات نہ میری اتنی جرت ہے تو کو کیویں جھڑک دیواں جاں دروازے تے امام سجاد استقبال کریں دے مکے چ میرے امام دے دیرے لگے ہوئے لوگ حاجیاں والا لباس پا کے چاچا سائیں حسین دے قتل دی صلاوت کرنے ہیں انہاں دی صلاح سن کے حسین رویا بھین تو لے دا بھائی جان جڑن دروازے دے قریب آویا حسین اکھاں صاف کریا کروڑ کروڑ جنن نصیب ہوئے میرے والد سید عاشق حسین شاہ نو او پڑھ دے رہن دین لکھ وار بھی اکھاں صاف پہ کرن بھیراواں دی رونیوں اکھاں بھین تو چھپ نہیں سکدی ہے او بھین بھرا دے چہرے دے ڈٹھے بھائی جان جڑی بھرا دے چہرے دی عاشق ہے بھرا دے گل وچ بام پاک کیا دی وات کہیں روائی آئی کیوں ودر اونے تیرے رون دی وجہ تو میں نانے دا شہر چھوڑے حسین ویر کیڑا دکھ ہے جڑے دکھ ہی تیری بھین شامل نہیں کیڑا دکھ ہے جڑا دکھ بھین تو وکھرا ودر ویندی آدے امن دی جائی مدینہ چھوڑے مکے یا امن دی جا سمجھ کے لوگ حاجیاں والا لباس پا کے میرے قتل دی صلاوت کرنن زاکر چاچا سین ٹر وینن بابا جی لفظ چھوڑ وینن مومن ٹر ویندے اپنے رون والی جگہ چھوڑ ویندے بعد وچ مومن یاد کرنن فلاں مومن فلاں جگہ تے بہ کے ہی روندا ہائی ہی ماتم کریندا ہائی بھائی جان اگلی سطر میری نہیں درجات بلند ہوئن بابے صابر حسین شاہ بھی حلال دے او پڑھ دے رہنے نتنا کہیں دا حوصلے اللہ بھرا کو نہیں جتنی حسین دی حوصلے اللہ بھیڑ آئی اتنی ہے چانم جڑی شاہ ملے تے ہون آئی کتی ہے جوانی ہوئی جوانی ہوئی جوانی ہوئی بھرا دے گل وچ بام پاک کیا دیوات بھیڑن دے سامنے روندہ کیوں ہیں جی میں نانے دا شہر چھوڑی یہ بھی چھوڑ دے آدھے امان دی جائی میں بچاونے نانے دا دین دین تے ہی چار چیزاں دی ضرورت میرے نال ہن چار علی اگر میں چار نال نینا میں اپنے مقصد دی کامیاب نہیں ہونا بی بی آدھی رسا دین تے کیڑی کیڑی چیز دی ضرورت ہے سیدہ دے اکبر دی جوانی تو چاہ کے آخری قربانیوں سی چھیا مہینہ دا علی اصغر حسین فرمین دے میں سجدے سار لے ساں تے کو چادر لے ونی پوسی جڑا بندہ اجن تک ہے نہیں کر سنگا حسین فرمین دے اگر چار ہیں میرے نال ہوئے نا چادر لہاں تو دور دیگا لے کہیں دی جرات ہی نہیں سکھنا کوئی تیری چادر دو دیکھے چاہ بھلا ہوئی چاچا بھلا ہوئی بھلا ہوئی بی بی آدھی ہے دسا توں میں تیری آدھی بھیوالا صلاح میں دے ساں حسین فرمین دے پہلا محمد حنفیہ بی بی آدھی ٹھیک ہے دو جا مسلم بی بی آدھی ٹھیک ہے تری جا باس بی بی آدھی ٹھیک ہے بھین دے گالچ بام پا کے آدھے جے سچ پچھیں تا گھٹ میڈا سجا آدھی نہیں بی بی آدھی محمد کو واپس مدینے بھیج مسلم کو اپڑا وکیل بنا کے کوفہ بھیج بی بی آدھی ہک بیسی عباس بی بیسی سجاد ہووے شیعہ دلچ کبر حسین ہووے شامل مجلس بیٹھو ہووے لفظ دی سمجھ آوے تے موہ چو بھائی جان ہائے نکل نکلے بھرا دی ڈاڑی چم کے آدھے تو نرو عباس دی زامن مہیاں تے سجاد دا زامن تو پیون جڑا بندہ اجن تک ہائے نہیں کر سنگا بھرا دی ڈاڑی چم کے آدھے جین دی زامن مہیاں کہیں منزل تو خیمے نہ پٹے میں آپ پٹے ساں جین دا زامن تو ہیں کہیں موڑ تے نہ ٹورا میں تیری سان گلا کیا ساں اور ٹردہ نہیں میں تھک پہیاں
واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کرسیاں لگ گئیاں، بابا جی ہاشمی جوان کٹھے تھی گئے، حسین فرمیندے محمد ویر تے واپس مدینے ونڈے، قدم چمکیا دے سردار میں تے مدینے، سردار تواری کن تیاری ہے؟ سیدہ دے میں شریف بھینہ کنا لا کے اکبر دی برات گھن کے مکہ چھوڑ کے کربلا پیا وینا، قدم چمکیا دے کتھو دا قانون ہے؟ بھتریجے دی شادی ہوئے چاچا وطن تے ول ونجے، سیدہ دے شادی چ مرد تھوڑے ہو سن، مستوراں ڈھیر ہو سن، آدھے امامت دے حکم تو ہٹ کے، امامت دے روب تو ہٹ کے میری تواری تک حج بھی لگ دیئے، سیدہ دے تو میرا سکہ ویر ہیں، آدھے ویر ون دی اسیت نال کو گال کرن رات نتی سو، حسین فرمین دے منگ، قدم چمکے آدھے میں کو وطن بھی جینے، ان دیاں دیاں دے مامل دی مہار، میں کو دے جڑی پیو دے بعد پیو دے دربار جو خالی ولی ہے، ایک لفظہ نال پیارے اللہ راضی ہو انہیں، سیدہ دے امام ہو کے حکم نے نہ ٹرون، امامت دا نام ہے جسم کمبے، دو قدم پچھانٹے، سیدہ دے امامت دا حکم یاد رکھیں، امامت دا حکم ہے نہیں تیکو مکہ چو مدینے پیا بھیجے نا، امامت دا حکم یاد رکھیں، لوگ تیکو آن ڈسے سے نلی دیاں دیاں دا پانی بندے تے مدینہ نہیں چھوڑنا، لوگ تیکو آن ڈسے سے فوجاں وار لگیں تے مدینہ نہیں چھوڑنا، لوگ تے کوانڈ سے سن پیو بڑھڑائی پتر جوان آئی لاش کلے نہیں چوین دی تے مدینہ نہیں چھوڑنا، لوگ تے کوانڈ سے سن مہمان مارے گئن تے مدینہ نہیں چھوڑنا، لوگ تے کوانڈ سے سن قاتل خنجر چلیں در آئے دھی من تک رہندی رہے تے مدینہ نہیں چھوڑنا، ہووے شیعہ تے ہے نہ کرے اکبر دے بابے تے کرسی چھٹیے بھرا دے گلچ بام پا کے دے، لوگ تے کوانڈ سے سن علی دیاں دیاں تے گلچ رسیاں، جوانی ہوگی جوانی ہوگی جوانی ہوگی جوانی ہوگی، جسم کم میں دو قدم پچھانٹے، مسلم ویر تائیں کوفے منڈے، مولا میرے حصے شہادت کوئی نہیں، سیدہ دے حسین ہو کے وعدہ پیا کرے نا پہلا شہیدی تو ہو سے، اتھاؤں منڈے سیدہ دے کلہ نہیں جوڑی پتران دی نال، حسین دا وکیل دو قدم پچھانٹے، باقی بابا کتنے علی بچے؟ دو، ترتیب مطابق اتواری کہن دی ای جناب عباس دی، ایو لازمیں حوصلے نہ لکھنا چاہنا، لاہور دی ملکہ طاقت رہے میں جرت رہے میں شلم ایو ستر سمجھا گینا، جڑے ماتمی جوان بیٹھے ہو اتواری بھائی جان جناب عباس دی، میں کو مومن دی رومن علی اخ دی قسم ہے، ماتمی دی حد دی قسم ہے، غازی سرکار دی علم دی قسم ہے، این تو وڈی بھئی قسم کونی میری زاکریچ ہو سنگ دے، این تو وڈا لفظ بھی نہ ہوئے، این طریقے نال جناب عباس ہاتھ اتا چاہی کھڑے تیادہ کھڑے میرا اللہ تیکو واسطے حسین دی ماد خالی والن دا شالہ میں کو کنے نہ بھیجے، جائے بندے پچھاں دیکھنے ہوں تو ہائے نہیں کرنے یار، شالہ میں کو ہوں کنے نہ بھیجے، بھین بھرا کروں در اٹھے ایمی جی میں جھک آلے پاسے پانی آن دے، عباس تو کیوں رونے؟ تیرے آسرے تے میں وطن چھوڑے، جن تیرہ را بین درا انہی ہو سی، بس میں انتظار مقام بھائی دی بھی انتظار آئی، اتنا پروگرام کوئی نہیں لمبا پڑھن دا، میں ادرانا جن ہر کوئی وسدہ پیاتے لاہور دی ملکہ پہلے اجڑی، میں کہے جن ہر کوئی وسدہ پیا تے لاہور دی ملکہ پہلے اجڑی، جناب فضا وان کے اطلاع دیتی سب پرددار کٹھے تھے، بی بی پتران دی تیاری کرائی، پتران دی تیاری کرائی، سر تے امامے رکھے پوشاکم پمایا، سب پرددار کٹھے تھے، جیڑا بندہ جن تک ہے نہیں کر سنگا، این طریقے نال بھائی جن پتران کو درمیانج کھڑے سا، این طریقے نال پرددار کھڑن، وڈے پتر دمو چمکیا دی میرے لال، او دیکھنا سامنے پھوپیاں کھڑنی، اے ماسیاں کھڑنی، اے دائیاں کھڑنی، اے بھیڑا کھڑنی، میں ماس سامنے کھڑیاں ساڑے سامنے رو نہیں چولا لہاوی سائی، چولا پاوی سائی، بھائی جان ترائے دفع چولا لہایا، یہ
چولا پاتا بھی ہے ہوں چھوٹے پتر دا منہ چمکیا دی میں لال چولا لہا بھی سہی چولا پا بھی سہی ہاتھ کم دن تڑیاں نہیں کھلدیاں ہر پردہ دار دے منہ دے کیا دے گواہ روائے نہ اے چولا لہا سنگ دے نہ اے پا سنگ دے بس انتظار مقام میں صرف ودا پڑھنے شہادت نہیں پڑھنی ودا پڑھنے دوہاں پتران دے ہاتھ چ نپس بسم اللہ گھن ونجو امان میڈی حوالے اللہ دے جڑے بندے پریشان تھی گئے ہو جے ناراض نہ تھی ہو تو یہ لفظ میں نال تسا کھاؤ اگر میری سینڈ نو منظور ہویا تو گرے چیز اضافہ ہو سی بی بی کیا کہے امان میڈی حوالے اللہ دے بابا جی امانت دا نام ہے چھوٹے شہزادے بھی ہاتھ چھوڑائے وڈے شہزادے بھی ہاتھ چھوڑائے ماں دے کو نکے نکے ہاتھ بن کے دے نہ ماں اگر امان کر کے بھیجنے تو نہ بھیج جیڑا بندہ دل رکھ دے ہو میرے پاس دیکھے کیوں میرے لال آدھے اماں جیڑی حالت چمان ڈتی ویندی نا اون حالت چمان واپس گدی ویندی اماں جڑا سا ٹرن لگیا سا ڈٹھے ساڈا ماما حسین روندا ودائی ساڈا ماما عباس روندا ودائی انہاں دے روون تو پتہ لگ دے جو اساں جیندا نہیں ولنا شاباش اللہ راضی ہو گئے اللہ راضی ہو گئے اللہ راضی ہو گئے اللہ راضی ہو جوانی ہوئی جوانی ہوئی سیدان جھولی چاک کے دعا پہ منگنا صدقہ ہی ویلے دا میرا مالک ہر مومن کو اتنا رزق دے ہر مومن اپنے بچے چ گھر خوش وسے بابا جی دعا منگی کرو غربت دی وجہ توں کہیں مجبوری دی وجہ توں رشتہ داراں دی وجہ توں کہیں وجہ تو دعا منگی کرو شالہ بھرا بھراواں تو جدا نہ تھی وین پتر ماں تو جدا نہ تھی وین پانچ سالاں واسطے کہیں دا پتر باہر دے ملک ویندا پیو نا پانچ سالاں واسطے لنگر پکیں دن سارے رشتہ دار کٹھے تھیندن لنگر تقسیم کر کے او سارے رشتہ دار نال مل کے او کو مین سٹاپ تے گن ویندن جڑن کہیں سواری تے سوار تھی ونجے ٹر دے لے کہیں رشتہ دار دو نہیں دے دا ان تے دے دے جتھوں دے بھرا کھڑے ہوندے اوہی طریقے نال بھیراواں کو سلام کریں دے دیکھو جان سمجھ نہیں آئی اتنے مجھ میں جڑے مولا دے دوار بیٹھے ہو میں سید دی گوئی دیوائے بھائی جان تو سا بھی گوئی دیوائے تو سا دھیر دفعہ بھیڑ تے بھیرا دی نگری چگائے وے میں بھی گیاں ہر زوار تے بابا جی ہر زوار تے جڑا حسین بادشاہ دی زیارت ویندے ہر زوار تے ہیک ٹائم اوکھان دے ہیک ٹائم اوکھان دے کیڑا ٹائم ہوندے او ٹائم ہوندے جڑی آخری دی سلارے قافلہ کولا دے آدھے آج زیارتاں کر کے نو آج وطن تے ونڈے میں کو عباس دے علم دی قسم ہے ہیک ایک زوار دے پچھو ڈو ڈو گھنٹے زوار رک ویندن او زوار آوے بے زوار ناراض تھیندن دو گھنٹے ہو گئے نسا تیری انتظار کی تھی ہے او حت بن کیا دے ناراض نہ ہو وہ زندگی دا پتہ کوئی نہیں ولا آندے ہیں جنہیں آندے ہووے شیعہ تے ہے نہ کرے حسین دا زوار ہے دے زندگی دا پتہ کوئی نہیں میں کو عباس دے لم دی کے سامنے عباس جہاں بھڑے جہاں ٹر دے لے ان تے لٹھے جیتا بھیڑا کھڑے ہیں ای طریقے نال بھیڑا سلام کر کے دے نچہ سادہ آخری سلام ہونے اصلا والا جیندہ نہیں والا شاباش بھیڑا نصیب ہونے تیرے تیتا ہے یار تیرے تیتا ہے اللہ راضی ہونے اللہ راضی ہونے جوانی ہوگی جوانی ہوگی بس ختم اپنے انگلی تکڑوں بقایا ترائے لفظ ایک وینڈ تے عزت الویر نو ممبر دے ماں صرف ودا پڑھنے شہادت نہیں پڑھنے بھیڑا تو جدا تھا کوفے پہنچے ایتھا دو روایتیں پہلی روایت بابا جی 80,000 دوجی روایت 90,000 جنہ آ کے حسین دے وکیل دے ہاتھ تے بیعت کی تھی سونا پیا وسطہ اکبر دے بابے دو خط لکھ بیٹھا بے تیرے نالین شریف بھیڑا اگر کوئی امن دی جا نہ لبھی تو بھیڑا کوفہ گنا میں جو کوفہ امن دی جا ہے وین کرن تو پہلے میں اتنا رسی ونیا بے جیڑی مسجد چ حسین دا وکیل لوگوں کو درس دے ویہا جا نماز پڑھاویا لوگ وقت تو پہلے جمع تھی باندھن جو بعد چ لوگوں کو جگہ نہیں مل دی مسلمانہ کو شایدان دا وسن پسند آئی بھی کو نہ گورنر کوفہ لانا تو وہ حرامی تے شام دے ٹائم ہک اعلان کرائے جہاں حسین دے وکیل کو پناہ دیتی ان دا گھاری جلائے ویسی ان دے بچے مرائے ویسن جلدی دی وجہ تو میں نہیں جاندہ اتنے پنڈالی چو کتنے بندے ہائے کرے سن جیڑی مسجدی چو لوگوں کو جا نہیں مل دی اعلان دے بعد حسین دے وکیل مڑ کے ڈٹھے ہک ہانیے دو پوترے اے میار نہیں تیرا اللہ راضی ہوگی ہانی بھی شہید ہے
ਦੁਆਮ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਹੱਥ ਚ ਨਾ ਪੈ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਵੱਡੇ ਵੱਡੇ ਦਾਅਵੇ ਕਰਦੇ ਨੇ, ਬਈ ਸਾਊਂਡ ਵਾਲਾ ਜਿੱਥੇ ਮੌਜੂਦ ਹੈ ਥੋੜਾ ਮਹਿਕ ਦਾ ਆਵਾਜ਼ ਵਧਾ ਛੋੜ। ਹਾਂ ਨਹੀਂ ਵੀ ਬਾਬਾ ਸ਼ਹੀਦ ਹੈ, ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਹੜੇ ਕੜੀ ਵਾਲ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ, ਸ਼ਾਮ ਦਾ ਟਾਈਮ ਹੈ, ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਹੱਥ ਚੋਂ ਨੱਪ ਕੇ ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਵਹਿੰਦੇ ਲੋਕ ਆਂਦਾ ਦੇਂਦੇ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਕਰ ਛੋੜਨਾ। ਮੇਰੀ ਮਜਲੇ ਸੀ ਚਮੀਰੀ ਬੈਠਣ, ਗਰੀਬ ਬੈਠਣ, ਬਾਬਾ ਜੀ ਜਿਤਨਾ ਕੋਈ ਗਰੀਬ ਹੋਵੇ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਉਹ ਕੋਈ ਜੇ ਹੁੰਦੇ ਉਹ ਕੋ ਪਤਾ ਹੁੰਦੇ ਮੇਰੇ ਕੋ ਹਰ ਕੋਈ ਖਾਲੀ ਵਲਾ ਸਕਦੇ, ਮੇਰੇ ਕੋ ਫੁਲਾਂ ਬੰਦਾ ਖਾਲੀ ਨਹੀਂ ਵਲਾ ਸਕਦਾ। ਬਚਪਨ ਦਾ ਦੋਸਤ ਅਸ ਕਾਜ਼ੀ ਹੁਸੈਨ ਦੇ ਵਕੀਲ ਕੋ ਪੂਰਾ ਯਕੀਨ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਕੋ ਹਰ ਕੈਂ ਖਾਲੀ ਵਲਾਏ, ਮੇਰੇ ਕੋ ਕਾਜ਼ੀ ਖਾਲੀ ਨਾ ਵਲੇ ਸੀ। ਸੈਦਾਂ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਹੁੰਦੀ ਨਹੀਂ, ਥੋੜ੍ਹਿਆਂ ਦੀਆਂ ਤੂੰ ਭੇਣ ਅਤੇ ਭਰਾ ਦਾ ਜ਼ਵਾਰਾਂ, ਤੁਸੀਂ ਸੈਦਾਦ ਦੀ ਕਦਰ ਕਰਨ ਦਿਓ। ਇਹ ਹੱਥ ਬਦੀ ਖਾਣਾ ਬਈ ਵਸੀਮ ਤੂੰ ਚਾਹ ਕੇ ਆਖਰੀ ਜਵਾਨ ਤੱਕ ਮੇਰੇ ਹੱਥ ਵੱਜਣ ਤੋਂ ਦੇਖੇ ਤੇ ਕੋ ਬੀਬੀ ਜਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਦੁੱਖਾਂ ਦਾ ਵਾਸਤੇ ਅਗਰ ਪਹਿਲੇ ਵਹਿਣ ਤੇ ਰੋਵਣ ਨਾ ਆਵੇ, ਇਤਨੀ ਹੈ ਕਰੇ ਤੇਰੀ ਹੈ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਰੀਬ ਵਾਲਾ ਮੋਮਿਨ ਸੁਣ ਗਏ। ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਨਾਲ ਲਾਇਸ ਸਿੱਧਾ ਕਾਜ਼ੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦੇ ਕਾਜ਼ੀ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ, ਕਾਜ਼ੀਆ ਦੇ ਕੌਣ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਮੁਸਲਿਮਾਂ ਦੇ, ਜਲਦੀ ਕਰ ਮੇਰਾ ਦਰਵਾਜ਼ਾ ਛੋੜ। ਹੁਣ ਰੁਨੇ ਹੁਣ ਰੁਨੇ ਮੈਂ ਜਿਵੇਂ ਆਦਮ, ਜਵਾਨੀ ਹੋ ਗਈ ਜਵਾਨੀ ਹੋ ਗਈ ਜਵਾਨੀ ਹੋ ਗਈ। ਸੈਯਦਾ ਦੇ ਕਾਜ਼ੀ 19 ਰਮਜ਼ਾਨ ਦੰਮੀ ਦਾ ਟਾਈਮ, ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਜ਼ਰਬ ਲਗੀ ਆਈ, 20 ਦਾ ਦੀ ਗੁਜ਼ਰਾ, 21 ਨੂੰ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਯਤੀਮ ਥਈਆਂ ਹਨ। ਕੁਝ ਅਰਸੇ ਬਾਅਦ ਅਸਾਂ ਵਤਨ ਵੱਲੇ ਵਹਿੰਦੇ ਹਾਂ, ਸੇ ਤੂੰ ਅੱਗੂ ਆ ਲੈ ਆਵੇ ਤੈਂ ਆਖੇ ਮੌਲਾ ਜਿਨ ਤੂੰ ਸਮਝਣੇ ਨੌਕਰ ਤੋਰੇ ਨਾਲ ਹੋਏ ਸੀ। ਮੈਂ ਆਖੇ ਕਾਜ਼ੀ ਰੁਕਵਾਂ ਮੇਰੇ ਟੁਰ ਵਜਣ ਦੇ ਬਾਅਦ, ਬਾਖਤੀ ਹੋ ਸੀ ਆ, ਤਾਖਤੀ ਹੋ ਸੀ ਆ, ਇੱਜ਼ਤੀ ਹੋ ਸੀ ਆ, ਨੌਕਰੀ ਹੋ ਸੀ ਆ, ਲੇਕਿਨ ਮੇਰੀ ਗੱਲ ਭੁਲਾਵੇ ਨਹੀਂ ਆ। ਸ਼ਾਮ ਵੇਲੇ ਕੋਈ ਮੁਸਾਫਿਰ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਵੇ, ਖਾਲੀ ਨਾ ਵਲਾਵੇ ਸੈਯਦਾ ਦੇ ਕੱਲਾ ਨਾ, ਮੇਰੀ ਜੋੜੀ ਮੇਰੇ ਨਾਲ ਸੈਯਦਾ ਦੇ ਕੱਲਾ ਹੋਵਾ, ਤੇਰੀਆਂ ਮਿੰਦਾ ਨਾ ਕਰਾਂ। ਉਹ ਪੀ ਮਾਂ ਕੋ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਇਹ ਮਾਂ ਕੋ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਣੇ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਖੇ ਮੈਂ ਵਿਦਾ ਪੜ੍ਹਨੇ, ਸ਼ਹਾਦਤ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ, ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੈਯਦਾ ਦੇ ਕੱਲਾ ਨਾ, ਮੇਰੀ ਜੋੜੀ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿੰਨਤ ਲਾ, ਅਗਰ ਮੈਂ ਕੁਪਨਾ ਲੈ ਲੈਂਦਾ ਮੇਰਾ ਬਚਣਾ ਕੁਪਨਾ ਦੇ, ਕਾਜ਼ੀਆ ਦੇ ਤੇ ਕੋ ਬਣਾ ਦੇਵਾਂ ਗਾਲਿਕਾ, ਤੇਰੀ ਜੋੜੀ ਕੋ ਬਣਾ ਦੇਵਾਂ ਗਾਲਿਕਾ। ਜਿਹੜਾ ਮੋਮਿਨ ਦੀ ਕੀ ਔਲਾਦ ਰੱਖਦੇ, ਜਿਹੜੇ ਮੋਮਿਨ ਦੀ ਮਿੰਨਤ ਕੀਤੀ ਤੇ ਜਾਣ ਤੱਕ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰ ਸੰਗਾ। ਸੈਯਦਾ ਦੇ ਜ਼ਿਆਦਾ ਟਾਈਮ ਨਾ ਮੰਗਦਾ, ਤੂੰ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਮੈਂ ਤੇ ਕੋ ਬਚੜੇ ਰਹਿਣਾ, ਆਪਣੀ ਕਾਣ ਦੇ ਪਿੱਛੋਂ ਖੜਾ ਮੈਂ ਜਾ, ਦਰਵਾਜ਼ੇ ਚੁੜੇ ਕੇ ਰਾਂਦਾ, ਜਦਾਂ ਮੈਂ ਗਲੀ ਦਾ ਮੋੜ ਮੁੜ ਵੰਜਾ, ਇਹਨਾਂ ਕੋ ਗਲੀ ਚ ਵੰਜਾ ਦੇਵੇ। ਸੈਯਦਾ ਦੇ ਵਤੀਏ ਜਾਣੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਖੁਦਾ ਜਾਣੇ। ਸੈਯਦਾ ਦੇ ਵਤ ਇਹ ਜਾਣੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਅੱਲਾ ਜਾਣੇ। ਆਦੇ ਸ਼ਾਇਦ ਤੁਸਾਂ ਐਲਾਨ ਨਹੀਂ ਸੁਣਾ, ਐਲਾਨ ਹੋਏ ਜੇ ਤੁਹਾ ਕੋ ਪਣਾ ਦਿੱਤੀ ਉਹਦਾ ਘਰ ਜਲਾਇਆ ਹੋਏ ਸੀ, ਜੇ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਕੋ ਬਣਾ ਦਿੱਤੀ ਹੁੰਦੇ ਬੱਚੜੇ ਮਰਾਏ ਹੋਏ ਸਨ। ਬਈ ਵਸੀਮ ਤੁਸਾਂ ਜ਼ਿਆਦਾ ਰੋ, ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਚ ਹੋ ਸਕਦੇ ਹੀ ਤੂੰ ਦੁੱਖਾ ਲਫ਼ਜ਼ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ। ਜਦਾਂ ਕਿ ਮੇਰੇ ਬੱਚੇ ਮਰਾਏ ਹੋਏ ਸਨ, ਕਾਜ਼ੀ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਦੇ, ਤੁਹਾਕੂ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਕੋ ਔਲਾਦ ਬਹੁ ਪਿਆਰੀ ਹੈ। ਸੈਯਦ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਦੇ, ਤੇ ਕੋ ਘਰ ਚ ਪਿਆਰੀ ਹੈ, ਮੈਂ ਕੋ ਪਰਦੇਸ ਚ ਕਿਤਨੀ ਪਿਆਰੀ ਹੋ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਣਾ, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਣਾ। ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਆਖਰੀ ਸਤਰ ਸੁਣੋ, ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਵੀਰ ਨੂੰ ਮੈਂਬਰ ਦੇਵਾਂ। ਇਹ ਕਬਰ ਹੈ ਹੁਸੈਨ ਹੈ ਭਾਈ ਜਾਨ। ਬਾਬਾ ਜੀ ਤੂੰ ਵੱਡੀ ਬਈ ਕਸਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹੋ ਲਫ਼ਜ਼ ਮੇਰਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੁਣੋ। ਅਗਰ ਬਿਸਤਰ ਤੇ ਨਾ ਰੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਲਾਹੌਰ ਦੀ ਮਲਕਤ ਬਹਿ ਕੇ ਪਿੰਨਾ ਕਿਉਂ ਹੋਏ। ਭਾਈ ਜਾਨ ਮੇਰੀ ਮੰਨਤ ਹੈ, ਹਰ ਸਾਲ 9 ਜ਼ਿਲ ਹਜ ਮੈਂ ਸੈਣ ਕੋ ਮੁਕਾਨ ਡੇਵਣ ਵੈਂਦਾ ਲਾਹੌਰ,
اگلی ستر تے میں لاہور دی ملکہ تبے کے مہر لوائیے جڑے کڑیال جوان بیٹھے ہو جدا شام ویلے پیو کو منتا کریندا لٹھے نے وڈا تا چپ کھڑا رہے چھوٹا پیو دے گوال ہے پیو دے گو نکے نکے ہاتھ بان کے دے بابا تو ساڈے سامنے منتا نہ کر تو اے گلی گھن کے ٹرواں جسا اے گلی گھن کے ٹرواں دے آ دے بابا تو اپنی نی بھا جسا اپنی نی بھین دے جوانی ہوئی بھلا ہوئی بھلا ہوئی حوصلے لال آدھے بابا تو ساڈے سامنے منتا نگار تو اے گلی گھن کے ٹرواں جسا حوصلہ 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 بہنا نصیب ہو حوصلے لال بہ کے اللہ واسطے اللہ واسطے بہ کے اللہ واسطے حوصلے لال بابا جی ستر پڑھدا مل جو گیا حصہ لاہور دی ملکہ ڈیری تا انہاں بچاں دی حالت دیکھو جڑے کڑیال جوان ہو حوصلے لال او بھیڑا نصیب ہو حوصلے لال اگلی سطر سنے بھائی جان آخر پیوا ای طریقے نال مٹی تے بیٹھے بھائی وسیم ودے کو چا کے ہاں دے نال لے اس چھوٹے کو ہاں دے نال لے اس ای طریقے نال بابا جی گل چ باں پاتے لے اس میں کو منبر دی کے سمے چٹی سے دا لے او جڑی پوری زندگی دعا قبول نہ تھی دی پئی ہوئی وڈے تو وڈا واسطے حسین دی ماں دے خالی ولن دا ادھی رات تے میں حسین دا وکیل دے میں ڈالا تے کو واسطے حسین دی ماں دے خالی ولن دا میں جا بچنا کو نیندرا ونجے او شیو دعا مکیے جو وڈے دا سر مونڈے تو لہن لگے او چھوٹے دا سر مونڈے یا زہرا لاہور دی ملکہ دیکھی نہ زادارا کو منہ تے ماتم کریں دا اللہ راضی ہو جوانی ہو جوانی ہو نہیں پڑھنی شہادت حوصلہ بھیڑا نصیب ہوئے نہیں پڑھنی شہادت جڑے کڑیا جوانو آخر لفظ سنو ممبر عزت والے ویر نو دے ماں نوکرا بھیڑا نصیب ہوئے بھیڑا نصیب ہوئے بھائی جان گلی دے موڑ جی تک قاضی نال وعدہ کیتا تے بابا جی اٹھا کے مٹی تے بیٹھے وڈے کو چاہ کے مٹی تے سمائے لال چھوٹے کو مٹی دے سمائیس وڈے دہا چاہ کے چھوٹے دے سینے تے رکھیس چھوٹے دہا چاہ کے وڈے دے سینے تے رکھیا دے بھیرا دی پارا تو ہوئی تر جا توڑی ماں پار دنے دی رہی آوی تیرے بھیرا کو کلے نیدر نہیں آن دیا او تیرا بھیرا راتی پانی منگ دے حوصلہ حوصلہ جازہ رہا لاہور دی ملکہ طاقت رہے ہیں میں پڑھ گینا تے جوان سن گینا اللہ واسطے ہک وین میرا سنو جوانو اللہ راضی ہونے پیسا ہونڈا لیا تھوڑا آواز ودا آخری وین کرن لگا میں کچھ زندگی دی ممبر دی کا سمیں باو جی پیما کو نصیب ہوئے تو وعدے دروازے تے اوکھا جدا تھی ہے تو وعدے دروازے تے آئے تو وعدے کون ہے سیدہ دے حسین دا وکیلہ آدھے بسم اللہ اندر لانگا میں ترائے بستر بنا دے ہوں آدھے تو وعدے میں سمنا کوئی نہیں میں نماز پڑھنی ہے تو وعدے پہلا کھانا گھنا وجہ پانی آدھے تو وعدے نہ کھانے دی ضرورت ہے نہ پانی دی ضرورت ہے منت لا میں تری جنت زامنا میں نماز پڑھ دا ون تری جھی گلی دے موڑی چا میں بچڑے سمایا دیکھا ستے پہن جا جاگ دے لو تو وعدے